سلام اللہ علیہا۔ رب زدنی علما، رب زدنی علما، رب زدنی علما۔ اللہم صل علی محمد و آل محمد و عجل فرجہم آل محمد۔ مالک کریم رحیم اللہ، امام زمانہ دی غیبت کبریٰ دا واسطے، 72 شہید کربلا دا واسطے، بانیان دی پرخلوص صف ماتم وچھائی، ذاکرین عظام دی پڑھائی تے میں حقیر دی نوکری ٻارہواں لال ولایت دا قبول فرمائے۔ ڈھیر تعداد وچ مجمع ٻیٹھے، سارے مل کے آمین آکھو۔ مالک کریم رحیم اللہ، ابر کرم، شہنشاہ ملک زمن، وارث پنج تن، مالک ساݙے ٻارہویں لال دا یل ظہور فرما، ساݙیاں دعاواں مستجاب فرما۔ دعاواں دی قبولیت واسطے سارے مل کے صلوات پڑھو۔ اے صلوات بڑی وݙی و عظیم عبادت ہے، جیندے وچ لا شریک بھی شریک ہے۔ سارے مل کے صلوات پڑھو۔ اللہم۔ کوئی زیادہ دیر نہیں پڑھنا۔ بانیان دے حکم دے مطابق، ٻارہویں محمد دے امر دے مطابق، نوکری حاضری ضروری سمجھی، وعدہ وفا ہو ڳیا، تہاݙیاں زیارتاں ہو ڳئیاں۔ ہے اجازت ذکر پاک شروع کراں؟ خوش نصیب انسان، اچھیاں مقدراں والا بندہ کہ جیندا علی امام ہے۔ علی عزت وچ بلند، علی شرافت وچ بولو بلند۔ ڳل ختم کراں، آوݨ والی جگہ توں لے کے دفن والی جگہ تک، میرے علاقے والیو، علی ہر لحاظ نال بلند ہی بلند ہے۔ بہت مہربانی۔ ہک صلوات کھلے چہرے پڑھو تے میں صلوات پڑھاں۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات۔ الحمد لله رب العالمين. والعاقبة للمتقين وجنة للمؤمنين. کھلے چہرے صلوات۔ الصلاة والسلام على من كان نبي وآدم بين الماء والطين۔ نجف دے والی علی دی ذات صلوات۔ الصلاة والسلام على حسن المسموم۔ مٹی تے ٻہہ کے رووݨ والے، مسموم کس نوں آہدن؟ بابا جی، جنازہ محمد دا ہووے، بندے ست ہوون۔ جنازہ محمد دی زخمی دھی دا ہووے، بندے نو ہوون۔ شیعہ قوم کدی نہ رووے، جنازہ حسن دا ہووے، کفن دو ہوون۔ وعلى حسين الغريب۔ مٹی تے ٻہہ کے رووݨ والے، جنازہ حسن دا ہی، کفن دو ہن۔ لے آ قرآن میں ہتھ رکھ ݙینا، جنازہ حسین دا ہا، نہ کوئی کفن ہئی، نہ کوئی دفناوݨ والا ہئی۔ جنہاں دفناوݨا ہئی، انہاں دے ہتھ لوچ ڳئے۔ تہاݙیاں دھیاں دے پردے ہن، بزرگاں دے رنگ وچ ویݨ کرݨا چاہنا۔ اصغر نوں چا کے میدان وچ آئے۔ ہک کمینہ بکواس کر کے آہدا، ویکھو حسین قرآن میلا چائی آندے۔ قرآن دا نام آیا ہے۔ کمینے دے پاسے ویکھ، رڄ رنی زہرا دا پتر، تے رو کے آہدا، قرآن نہیں، اے اصغر ہے۔ تے فرمایا، پیر شبیر ہے، ایکوں ݙیو چا ہک گھٹ۔ اے پاݨی دا پیا منگدا ہے آب۔ منبر گواہ ہے، اڄاں ڳالھ سید دی ہے او ختم نہیں تھئی۔ 2 یا 3 منٹ ہور سیدزادے نوں ممبر ݙیواں۔ کربلا دے میدان وچ ٻہہ کے ودا آہدا، میں غریب ہاں، کوئی ہے جیڑھا میریاں بھیݨیں دے برقعے بچاوے؟ رووݨ والی شریف عزادارو، کائنات وچ ہر کہیں سݨیا، جیویں 6 مہینیاں دی علی اصغر پینگھ وچ سݨیا، جی کہیں نہیں سݨیا۔ اپݨے آپ کوں پینگھ وچوں گرا چھوڑیا۔ ارکاں دے بہار میدان والے پاسے ٹریا، منظر ݙٹھے، ماں رڄ رنی ہے۔ پتر دے پاسے ویکھ کے آہدی ہے، تیر چا نہ سڳدا، تلواراں چا نہ سڳدا، میدان ونڄ کے کیا کریسیں؟ رڄ رنا تے ماں دے پاسے ویکھ کے آہدا، ماں تیر اڄاں میں چا نہ سڳدا، نہ چا سڳدا تلواراں۔ میرے پہلے قتل تے چھوڑیا سن کل ہاشمی چھوڑ مزاراں۔ علی اصغر ایہو جیہا ویݨ کیتا ہے، کربلا دی زمین نوں بھنبھایا ہے۔ ممبر گواہ ماں دے پاسے ویکھ کے آہدا، ماں میری لاش برآمد کرݨی ہے۔ جݙاں قبر وچوں بدکاراں، جݙاں تریجھی وار شہید ہوواں، تاں بخشیں بدلی دھاراں۔ تہاݙیاں دھیاں دے پردے ہن، سوہݨا روندے پئے ہو۔ میں ہک نوحہ پڑھنا علی اصغر دی غربت دا۔ ممبر گواہ، بی بی آہدی، ماں فضہ، ونڄو میرے سردار نوں خیمے بلاؤ۔ فضہ ٹردی ٹردی اتھے جتھے حسین ٻیٹھا ہا۔ ہک بزرگاں دا پراݨا جیہا جملہ یاد آ ڳیا ہے۔ جݙاں فضہ آئی ہے نا، حسین اکبر دی لاش والے پاسے ݙیکھ کے پیا آہدا، موسم میری ہے، جڑ توں وی ہیں۔ فضہ آہدی ہے، حسین۔ جی اماں۔ رباب خیمے یاد کیتے۔ ممبر گواہ ٹردا ٹردا حسین خیمے آیا۔ جیڑھی حسین نے رباب دے نال ڳل کیتی، نوحے دی شکل وچ بابا جی سݨویندا پیاں۔ ابن ابو تراب رباب کولوں پچھیا آن کے حال علی اصغر دا۔ ابن ابو تراب رباب کولوں پچھیا آن کے حال علی اصغر دا۔ جیڑھے چٹیاں داڑھیاں والے ٻیٹھے ہو، سید آہدا رباب مینوں سݙیا کیوں؟ عبادت دے پاسے ݙیکھ کے آہدی ہے، ذرا جایا سوہݨا فریاد میری، اے وی کرن ویندے امداد تیری۔ اڄ تریجھا ݙینہہ ݙسدا ہے ڳلا لالو لال علی اصغر دا۔ بی بی آہدی ہے، سمجھیا مینوں نندر نہیں آندی۔ محمد و آل بیت محمد۔